Die Hitze verschärft das Leiden der Menschen im Gazastreifen, vor allem für Verletzte wie Brandopfer. In den überfüllten Zeltlagern ist es extrem heiß und die Heilung ist schwierig bis unmöglich. بسبب الصيف يعني بسبب الشوب. قلت انا لو في السقعة انا بتألمش في الليل. باخذ علاجي وبنام. اليوم انا بدي علاج اقوى وجرعة اكثر ما فيش في السوق ما فيش في المستشفيات الوضع صعب. الحياة صعبة. حتى لو بدك ما فيش يعني انك انت تاخذ فيش هواية. الامور صعبة ان احنا بنتألم من قلة الاعتناءات. هذه خيمة في خيمة مريض يقعد في خيمة هو. Brandverletzte bräuchten monatelange intensive Pflege, aber die Ausrüstung fehlt und die Einrichtungen sind weit überlastet. Jeder Verbandswechsel tut extrem weh, weil es nicht بسبب انه اول شيء بتزيد درجه الحرق مع الحراره. احنا طبعا بنوصيهم انهم يبعدوا قدر الامكان عن الاشياء مصادر الحراره، لكن في وضع الخيم صعب الواحد يبعد عن الحراره. ثاني شغله انه الحراره بتزيد الرطوبه والعرق، كمان هذا بتخليه وسط ملائم لنمو البكتيريا، والبكتيريا بتاخر التئام الجروح، كمان بتزيد درجه الحرق. احنا قدر الامكان بنحاول نوفر الادوات، لكن بسبب اغلاق المعابر في بعض نشتغل بالموجود. Laut den Ärztinnen und Ärzten ist die Überlebung aber im Krieg sei die Zahl drastisch gesunken. Es fehlen Operationssäle und damit die Möglichkeit für Hauttransplantationen.